رژن بلوچی تپاک دیوان پلیں نندوکان، واجہ استاد عابد آسکانی، واجہ عیسیٰ گمی، واجہ محمد طاہر، واجہ اسلم و ایدگہ سنگتان، من عبدالحمید ایران نژاد بلوچ چہ باگیں پہرہ شما درستانی ہزمتا سلام پیش کناں۔ امیت کناں کہ مدام ڈڈ و جوڑ و تیار باتیت۔ واجہ ہدا شمارا جاندراہ و سلامت و تپاک کنات۔ خب، گپ تپاکی باریں۔ تپاکی باز جوانیں چیزے، حتی قرآن کریم توکا واجہ ہدا کتاب آتکا کہ ان اللہ مع الجماعہ، خداوند گو جمع، گو مچی ایں۔ یہ پیش داری کہ مارا مئی دینی کتاباں پہ یکوئی و تپاکی و وحدت رہشونی دینت۔ چوش کہ و امرہم شوریٰ بینہم، یعنی یہ پیش دارن کہ درو جمع بن، شور کنن، مشورت کنن۔ یک نفری مئے پہ یک قومی واسطہ، آئی زندگی واسطہ، آئی آئندہ و فیوچر واسطہ چی بکن؟ گچین بکن و یدگران پہ ہبرا میلیت۔ تپاکی رسگ یک چیزی راہ ہستنت کہ اگہ ما شان گچین بکنن و یہ راہان بریں، ہنچو کہ یدگہ راجان شتگن، گڑا ما پہ شری و جوانی وتی آپسر رین و سر بیں۔ خب، علم و زانت حاصل کنگ اولی چیز انت۔ قومی کہ آئی کرا علم بی، آ روشن بی۔ جہل، جاہلی یا تہاری۔ علم کندیل روک کن، اشانی چمان پچ کن، آ درو چیزان گندن، شر و گندہ زانن۔ دو، ذات پرستیا یلہ بکنیں۔ طبقات جوڑ مکنیں۔ ما شما گندگائیں کہ ہنی مئے شمئی چاگرد تہا لہتے نوکیں سردار اڈ کنگ بیتگ کہ آنوں گوشگ سرکاری سردار۔ و سرکاری سردار دریگتیں کہ شان برپتیں ہما قوم توکا ہما لائق ترین و شرترین مردم در گپتیں۔ شان روان ترن ہما مردم کہ آئی توکا چی کمالات نی، آئی توکا چی بود و واکی نی، ہمائی زیران کہ آئی شانی ہبر اشکنو کہ ہر ہبری کام بکنہ، آئی چانی ہبر دگہ مکن۔ گڑا ادا کم کم یک نوکیں ذاتی، نوکیں طبقے پیداک بی۔ ان تو پیداک کنگا ئے، تو آئی بج کشگا ئے، ای گار کنگ لوٹی۔ خب، سیمی راہ اش کہ ما کل بلوچان بلوچ بزانیں و ہچ کٹم و قبیلہ بستر ملیکیں۔ بچا قرآن شریف توکا آتکا کہ ما شمارا قبیلہ قبیلہ و ٹک ٹک کت تاکہ شما جاہارگ بے۔ اگہ یہ گمشاد زئی، آ سردار زئی، آ پلان زئی، آ پلان زئی، پروا نی۔ بلے یہ مگوشی کہ پلان زئی چہ پلان زئی بالاتریں۔ یہ قبائل و تشخص شان ہستن۔ دنیا تمام ملک ہم ہستن۔ افریقہ بگر، حتی کہ ہمیں امریکہ شما بروے تو دنیا یہ دیگہ ملک ہم بروے، بی بیتگن۔ قبائل کہ قدیم چی بیتگن۔ چیا کہ وہدی کہ دولتان نزور بند و تئی حفاظت کت نکن، تئی قبیلہ تئی حفاظت کن۔ و ہنی ہم چی؟ ترا اگہ یکے بجن، تئی براتے، برازاتکے، چکے، اینگر آنگرے، تئی پشت ہمائی داری۔ دگہ کسی نیہ۔ گڑا ادا قبیلہ تئی کارا کئے۔ بلے یہ نہ کہ ما بگوشیں کہ یہ قبیلہ، بلے قبیلہان برات بزانگ و یک دگہ۔ خب، دگہ شی کہ ہمے نوکیں جوڑ کرتگیں سردار، نوکیں سرکاری سردار و نوکیں سرکاری زردار، دو، یک سرداری، یک زرداری۔ شما اشانی دنبہ زیاد مدارے۔ اگہ شمارا کاری بی، وتی ملک ء ہما مردم کہ شما گندے آئی توکا یک قابلیتی ہست، واجہ خدا آئی یک علمی داتا، جیڑہ ء فیصلہ کت کن، ہمائی ء رند بروے و ہمایان دیما بیارے۔ وہدی کہ دیمہ تئی دیمٹ آ تئی برباد کنوک پہ وت سامان و اسباب و وسیلہ جم کنگ ء، تو بے ہتیارای نندے، گڑا تو شکست ورے۔ باید انت کہ تو ہم وتی راج توکا تلاش بکن، شوہاز کن، بارے کجام مردم توکا صلاحیت ہے، کجام مردم توکا وس بود ہے کہ آ قومی جیڑہان فیصلہ بکن، مردمان گوں یک دگرا ہور بکن، آ مردم رند بروی، گڑا کامیاب بی۔ چارمی یا ششمی دا من نوشتہ، بچا یکے چہ مئی طبقات ہنو عالمان، عالم و طبقہ بیتگن۔ حالانکہ عالم چہ تئی برات انت، تئی قبیلہ انت، تئی کٹم انت، چہ تا در نہ انت۔ اگہ آئی ہنچو قرآن گوشتہ قبیلہ، آ حساب تو کہ بیاریت و ہمائی تبلیغ بکن مردمان، باز جوانے۔ گوشی واجہان شما درو برات، یہ شمی قبیلہ، شمی فقط تشخص کن بس۔ دیگہ شما چہ ہچ کس بالاتر و آلاتر نہیں۔ او عالمان بیاین گو وتا ایدگہ وتی راجی مثلاً مردمان ہور ببنت، آیاں بازیں جیڑہ فیصلہ کت کنن، بازیں جنگیا ختم کت کنن۔ چونکہ ہر جا جنگی بی، ما آسک روک بی، تو آسک کشگ کوشش کن۔ نفت و بنزین و تیل دگہ چیز سری مریچ۔ آ وہدی تئی ضرر کمتر بنت۔ مئی مردمان نندن جنان یک دگرا کشان کشان سول نہ کنن، 10، 20 نفر، 30 نفر، 40 نفر میری، رند نند سول کنن۔ سری مردم کہ درشتن، نی آ پشکپتگین۔ یہ پشکپتگین البت کان سر بند۔ بلے خب ترا وقت لوٹی باز۔ خب، یکی دگہ وتا برز جنگ و دگران جہل جنگ۔ ای سکیں سلیں کاری کہ من اشی باز گنداں می قوم توکا۔ تو کہ یکی کر روئے، گوشے، البتہ ہنیگیں دورا، چون ما، می عمر یک حدی ہا کہ ما باز چیز دیتا۔ گڑا تو رو گوش کجا، کجا آتکے فلانی کر، گوشی، ویل کباب یہ شام، بے شام کر پا آتکے تو بیات کنے، تی سیاد من تا۔ یہ چے کن۔ بلے پیشی مردمان چوش نہ بیتگن۔ اگہ تو آ غریب ترین سیاد کر آتکگے، واجہ کئی کر آتکگے، فلانی ہو شر کتا، فلانی می برات ہیں، فلانی می عزیز ہیں، ما در نہ ہیں، چہ یک دگرا ما یک کٹم و یک ما برات ہیں۔ ہچ فرق نی۔ آ پیسری مردمان بے سواد بیتگن، دانشگاہ نہ رفتگن، علم نہ بیتگ، مدرسہ دینی نہ وانتا، بلے درو چیز آن توکا ہما ذاتی شعوری بیتا واجہ آن داتا کہ ہنی آ سنچ آ شعور ما مردمان توکا کم گندیں۔ خب، البت ہبر بازن، راہ بازن۔ من بہ حیثیت یک معلمی کہ سالانی سال من درس وانینتگ و اگاں ہم وانینگاں، اے منی تجربہ ایں۔ انشاءاللہ کہ ما تپاکی ءِ راہ ءَ یلہ نہ دئیں و دیم پہ تپاکی ءَ واتر کنیں۔ سوبین بات من عزیزان، شپ و روچ شمئی وش باتنت۔